السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في درس اليوم. فهذا الدرس سوف يكون ضمن دروس لا grammaire، وسوف نتعرف فيه على les conjonctions de coordination. Alors, qu'est-ce que la conjonction de coordination? Donc, les conjonctions de coordination اللي هما أدوات الربط أو الروابط. Les conjonctions de coordination servent à relier deux mots ou deux phrases entre elles. Les conjonctions de coordination servent à relier deux mots ou deux phrases entre elles. يعني الدور نتاعهم هو كيربطوا ليا بين جوج الكلمات او جوج الجمل ما بيناتهم، يعني كيربطوا لي الكلمات مع بعضهم. ففي هذه الحصه ان شاء الله غنتعرفوا على لي برينسيبال كونجونكسيون دو كورديناسيون اللي العدد نتاعهم 7 او 7، وفي باقي الدروس ان شاء الله غنشوفوا لي زوتر كونجونكسيون. فهاد الحصه ان شاء الله غنتعرفوا على كل كونجونكسيون بوحدو، غنشوفوا على اكزامبل غنفهموه مزيان، وفي نهايه الحصه غادي نقوموا باكزرسيس او تمرين باش تفهموا مزيان هاد لي كونجونكسيون دو كورديناسيون. فبقاو معنا الى اخر الفيديو. دونك قلنا لي برينسيبال كونجونكسيون دو كورديناسيون سون مي ou et donc or ni car. Mais ou et donc or ni car. ممكن نجمعوهم في جملة اللي كنقولوا ليها mais ou et donc or ni car. mais ou et donc or ni car. داكوغ. دابا غنتعرفوا على كل كونجونكسيون دو كورديناسيون بوحدها. فاول وحده عندنا هي مي. مي فمي امتى كنستعملوها؟ فكنستعملها pour exprimer une opposition. donc عندها une valeur d'opposition pour exprimer une opposition. يعني بالعربية كنقولوا ليها لكن. لكن exemple: cette fille est jolie mais égoïste. cette fille est jolie mais égoïste. هذه الفتاة جميلة. جولي هي جميلة، ولكن أو لكن égoïste يعني أنانية. هذه الفتاة جميلة لكن أنانية. في هاد لا فراز استعملت مي باسكو عندي لوبوزيسيون. عندي لوبوزيسيون، عندي جولي و égoïste. فهنا عندي دو ادجيكتيف اللي هما متناقضين. عندي جولي اللي كتعني جميلة و égoïste اللي كتعني أنانية. فاستعملت مي يعني لوبوزيسيون. دابا غنشوفو او. فاو ساهله وبسيطه كنستعملها بوغ اكسبريمي لو شوا، الاختيار، لو شوا. الا بغيت نكسبريمي لو شوا كنستعمل او. بالعربيه كنقولوا او. الا بغيت نختار اونتر دو شوز كنستعمل او ou bien او. donc pour exprimer le choix. exemple: tu veux du thé ou du café. tu veux du thé ou du café. هل تريد الشاي أو القهوة؟ دونك إلا عندي الاختيار أو عندي دو مو اللي بغيت نشوازي بيناتهم، يعني بغيت نختار بيناتهم، كنستعمل أو. كنستعمل أو الشاي أو القهوة، دو تي أو دو كافي. فأو كنستعملوها للتخيير بين أمرين. فهنا il y a une différence entre ou هذه و اللي فيها accent في u. فاللي فيها accent في u كتعني أين، واللي ما فيهاش accent كتعني أو، يعني الاختيار أو لو شوا. داكوغ. دابا عندي et كنستعملها pour exprimer l'addition. pour exprimer l'addition. بالعربي كيقابلها حرف العطف اللي هو و يعني و حرف العطف. دونك في الفرنسية كنقولوا et pour exprimer l'addition. يعني إلا بغيت نضيف كلمة على كلمة كنستعمل et. نعطيو exemple: je lis des livres et des journaux. je lis des livres et des journaux. أقرأ كتب وجرائد. يعني هنا j'ajoute des livres à des journaux. دونك هنا ضفت الجرائد على الكتب. دونك j'ajoute des livres à des journaux. Donc je lis des livres et des journaux en même temps.
فكنقرا الكتوبة والجرائد في نفس الوقت، فهنا كنستعمل اي اللي هي و. دابا عندي كار فكار كنستعملها pour indiquer une cause اللي هو السبب، pour indiquer une cause. بالعربية كنقولوا لأن donc pour indiquer une cause. نعطيو exemple. Je ne sortirai pas car il pleut. Je ne sortirai pas car il pleut. لن أخرج لأنها تمطر. Je ne sortirai pas car il pleut. Donc, pour indiquer la cause ou bien pour exprimer la cause, toujours je pose la question pourquoi. Pourquoi je ne sortirai pas? Pourquoi? Car il pleut. لماذا لن أخرج؟ لأنها تمطر. D'accord? Donc, toujours je pose la question. دائما كنطرح السؤال pourquoi أو لماذا. Donc, pourquoi tu ne sortiras pas? Car il pleut. car كنستعملها la cause ou bien السبب. فكنقول لماذا؟ لأن. بالفرنسية ديك لأن هي كار. نتمنى يكون واضح. دابا عندي donc كنستعملها pour exprimer une conséquence. أو الاستنتاج. دونك إلا بغيت نستنتج كنستعمل donc. بالعربية هي إذن. donc كنستعملها toujours pour exprimer une conséquence، يعني باش نعطي le résultat النتيجة. نعطيو exemple. je pense donc je suis. فهذه مقولة شهيرة نتاع ديكارت اللي كيقول je pense donc je suis. أنا أفكر إذن أنا موجود. فدونك كتعني إذن كنعطي النتيجة أنا أفكر إذن أنا موجود. دونك شنو النتيجة نتاع أنني أفكر؟ هي أنا موجود. je pense donc le résultat هي je suis. puisque je pense alors bien donc je suis. نتمنى يكون واضح لكم. دابا نمروا ني فني كنستعملوها pour exprimer la négation النفي. بالعربية هي لا نتاع النفي. دونك كنستعملو ني pour exprimer la négation. فهنا نعطيو exemple أو مثال باش تفهموا مزيان. je n'aime ni le bleu ni le noir. يعني لا يعجبني أو لا أحب لا الأزرق ولا الأسود. فهنا استعملت ني pour la négation يعني النفي. لا أحب أو لا يعجبني لا الأزرق ولا الأسود. آخر conjonction de coordination عندي هو or. or et mais presque la même chose. تقريبا نفس الشيء. or أيضا كنستعملوها pour indiquer une opposition يعني بحال mais. كاين واحد الاختلاف بسيط ما بين or وما بين mais. فهما تقريبا بحال. دونك بالعربية كنقدروا نقولوا إلا أن. دونك عندنا mais بالعربية هي لكن و or نقدروا نقولوا إلا أن. دونك نعطيو exemple. fumer est dangereux. Or, beaucoup de gens le font. Fumer est dangereux. Or, beaucoup de gens le font. Fumer est dangereux يعني التدخين خطير. Or, إلا أن beaucoup de gens le font. الكثير من الناس يفعلون ذلك. D'accord. نتمنى يكون واضح لكم. دابا نمروا نقوموا بإكزرسيس. Donc, complète par une conjonction de coordination. يعني ملئوا هاد الفراغات une conjonction de coordination. tout d'abord نقرا لكم هاد لي فراز ونشرحهم لكم ومن بعد قوموا بإنجاز التمرين ونرجعوا باش نصحوه. c'est un orphelin. il n'a père mère. c'est un orphelin يعني orphelin هو يتيم الأبوين يعني ما عنده لا أم ولا أب. donc هنا غتملئوا une conjonction de coordination. Ali est gentil, intelligent. Ali est gentil, latif, intelligent, ذكي. Les enfants crièrent, ils ont eu peur. Les enfants crièrent, يعني الأطفال كانوا يبكون أو يبكون. فهذا le verbe crier في le passé يعني كانوا يبكون. Ils ont eu peur. كانوا خائفين. Ils ont eu peur يعني كانوا خائفين. Ahmed a faim. Il n'arrive pas à manger. Ahmed a faim يعني أحمد جائع
il n'arrive pas à manger لا يستطيع أن يأكل. Tu aimes la glace au chocolat à la fraise. يعني هل تحب la glace au chocolat à la fraise يعني الفراولة ولا fraise. Cette route est étroite, dangereuse. Cette route يعني هذا الطريق est étroite يعني ضيقة. dangereuse خطيرة. فنتمنى دابا تقوموا بإنجاز هذا التمرين ومن بعد نرجعوا نصحوه. فدابا غنصحوا هاد l'exercice. فلا فراز الأولى هي c'est un orphelin, il n'a père mère. دونك هنا c'est un orphelin يعني يتيم. il n'a غنقولوا ni père ni mère. c'est un orphelin il n'a يعني ليس لديه لا أب ولا أم. دونك هنا استعملت ني حيت عندي لا نيغاسيون أو النفي. دونك il n'a ni père ni mère يعني لا أب لا أم. عندي النفي أو لا نيغاسيون فغنستعمل لا كونجونكسيون دو كورديناسيون ني. علي est gentil intelligent. فهنا عندي دوز ادجيكتيف اللي تقريبا بجوجهم مزيانين يعني ما متناقضينش مع بعضياتهم. فعندي جونتي اللي هي لطيف و انتيليجون ذكي. فهنا غنستعمل لاديسيون يعني اي علي اي جونتي اي انتيليجون. الفرق ما بين اي و اي فهاد اي كتعني فهذا لو فيرب اتر وهذه كونجونكسيون دو كورديناسيون. دونك هذه verbe être ou هذه conjonction de coordination. علي est gentil et intelligent. علي لطيف وذكي. Les enfants crièrent. الأطفال كانوا يبكون. هنا غنطرح la question لماذا ou bien pourquoi les enfants crièrent. Pourquoi ils ont eu peur. donc هنا غنستعمل car. فقلنا دائما car كنستعملوها la cause أو السبب. donc les enfants crièrent pourquoi لماذا لأنهم كانوا خائفين. دونك هذيك كار استعملتها حيت هنا عندي لا كوز أو السبب نتاع البكاء نتاعهم هو كانوا خائفون أو خائفين. داكوغ. أحمد أفان. أحمد جائع. il n'arrive pas à manger. دونك هنا عندي أحمد أفان يعني جائع هنا لا يستطيع أن يأكل. دونك شنو غنقولو أحمد أفان mais il n'arrive pas à manger. داكوغ. أحمد أفان يعني أحمد جائع لكن لا يستطيع أن يأكل. tu aimes فهاد الفراز سهلة. tu aimes la glace au chocolat à la fraise. هنا عندي الاختيار أو لو شوا. فقلنا دائما لا كونجونكسيون دو كورديناسيون اللي كنستعملو إلا بغينا نكسبريمو لو شوا هي ou. tu aimes la glace au chocolat ou à la fraise. cette route est étroite. هاد الطريق ضيقة. dangereuse. دونك هنايا عندي cette route est étroite يعني هاد الطريق ضيقة. dangereuse خطيرة يعني هنا استنتجت أنها خطيرة. بما أن الطريق ضيقة إذن هي خطيرة فهنا غنستعمل donc. cette route est étroite donc dangereuse. هاد الطريق ضيقة إذن خطيرة. وبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى تكونوا استفدتوا معنا ونتمنى أيضا ليكزيرسيس أو التمرين يكون صحيح عندكم وتكونوا فهمتوه مزيان. فالدرس نتاع اليوم تعلمنا فيه لي كونجونكسيون دو كورديناسيون. فتعلمنا لي كونجونكسيون دو كورديناسيون أو الروابط. فبدون هذه الروابط لا نستطيع تكوين جملة. فهذه الروابط أو هذه كونجونكسيون هما ضروريين وأساسيين باش نكونوا دي فراز. فكالعادة اللي ما فهمش أو عنده شي تساؤل فخليه لي في الكومنتير ونتلاقاو بحصة مقبلة إن شاء الله.